هذا البث المباشر من باب حسن. سوف أكون معكم لنقل مباراة دور 16 التي تجمع بين ثلاثية الدويرة منور يونس وسيد أحمد، ثلاثية رضا قوميري عمر منمش وعيوني. الجولة الأولى مسافة اللعب تتجاوز أو حوالي 9 أمتار، راهم لاعبين كرة كرة. نقطة في الأرض عن ثلاثية قوميري سيد أحمد، برافو، الله أعلم عنده نقطتين. عمر منمش أول تسديدة في هذا المباراة. عمر يركز زايدة يا عمر، هي ضربة زايدة. التعليقات مازالت تبدا الظهور عندي في الشاشة، في انتظار أول تعليق. إن شاء الله حمزة، إن شاء الله. عكس الطقس، نتمنى انه تكون مباراة ساخنة ومباراة في المستوى. يا عيوني يا عيوني، ملعوبة قصيرة. مش فيها التسديدة الأولى ما كانش موفق فيها، والثانية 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 لها كرة الخصم وكرة صح. شوف التطور في أول تسديدة لأنه نقطة في الأرض راهي عند ثلاثية قوميري. قصيرة وبعيدة غير موفق في أول تسديدة منور. الثانية يا منور نشوفوك يركز يسدد يسدد زايدة، عفوا المسافة هي ولكن جانبية، la distance كاينة ولكن pas droit. حمزة شريفي بلال، بلال خسر البارح يا حمزة. راهو يضرب الزفزافي، الله يحفظك، الله فيكم. ركزت ويونس موفق في اول تسديده. نشوف معكم رضا قوميري في اول تسديده ليه في هذه الجولة الاولى وفي هذه المباراة. رضا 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 يا رضا يا رضا، bien ضربه ولكن قصيرة. سيفو رانا في الجولة الأولى. برافو عليكم، السلام ورحمة الله وبركاته. إذا هذه الدورة راهي تشهد حضور أغلب اللاعبين المعروفين وأغلب اللاعبين راهم هنا حاضرين اليوم. رضا في آخر كرة في هذه الجولة الأولى عند يونس. واري زرهوني وعليكم السلام ورحمة الله وبركاته. زيمو المعلومات اللي تخص لالي وخلى لهم نقطة، إذا نقطة مقابل 0 في نهاية الجولة الأولى. رضا نقطة، يونس 0. اكتبوا لنا النتيجة أسفل الشاشة من فضلكم. لاليك والحكاية والله ما على بالي يا إخواني، والرسمي كاع ما كاش، الله أعلم. جعفر سامي وعليكم السلام ورحمة الله وبركاته. آمين. اخويا، وعليكم السلام ورحمة الله وبركاته. الداموح مرحبا بك معنا، الله يحفظك. حميد بوشعير، كاين البرد خويا، كاين خويا حميد. اذا 7.5 أمتار الجولة الثانية. 1-0. عيوني في أول تأشيرة. كورتك راهي هنا. الجولة الثانية مسافة اللعب 7.5 أمتار. دخول أيوب برصة على الخط، الدعم والإسناد مشكور الأخ أيوب برصة، بارك الله فيك. ولد عزوز وعليكم السلام ورحمة الله وبركاته. أمين وميري مرحبا بك، وعليكم السلام خويا أمين. اللعب في أول تسديدة في هذه الجولة الثانية. حميد بوشعير أيضا مشكور على كتابة النتيجة. عمر برافو يا عمر، très bien tiré ويغير كرة بكرة بطريقة ولا أروع. carreau recul فشباك وحضور جماهيري غفير، تقريبا كل الجماهير الحاضرة هنا في هذا الملعب في متابعة هذا المباراة. كورتك حبست السيد أحمد غير موفق في ثاني تأشيرة. هنايا راهم الكارولي غير منمش وكرة صاحب عيوني، راهم كرة واحدة. راح نشوفوا منور وأول تسديدة ليه في هذه الجولة الثانية. الميدان ثلاثية الدويرة يونس مازالوا له كرتين ومنور كرة، وثلاثية قوميري رضا عنده كرتين، منمش كرة وعيوني كرة. الله أعلم ربحت هذه الزاوية، يتبان ربحت ولا مازال الله أعلم. مارين بيشور وعليكم السلام ورحمة الله وبركاته. إذن هذه هي الجماهير الحاضرة هنا معنا في متابعة المباراة. صحة بابوني، صحة ميمو. بالرشوة. إذن هذه هي الجماهير الغفيرة الحاضرة هنا في متابعة المباراة. برافو مدور يغير كرة بكرة، وبالتالي النقطة في الأرض راهي عند دوير. راح نشوفوا عمر من مشو ثاني تسديدة. عمر يركز، عمر très bien tiré موفق في ثاني تسديدة، وكورتو راهي هنا ما خرجتش داخل الملعب، راهي كورتو. يونس اخر كرة عند الدويرة، واش راح يدير بها يونس؟ يونس لعب كرة صاحبه. سامي وناس تيزي وزو وعليكم السلام ورحمة الله. رابح سيبو وعليكم السلام ورحمة الله. سمير لمزي يا خويا العزيز، برافو رضا قوميري موفق في أول تسديدة، مازالوا لهم كرتين، كرة عند عيوني وكرة عند رضا. النقطة في الأرض راهي عندهم. صوتي مسموع أكثر من صوت الريح. عبد الله سوداني بابوني ربح. إذا 3 نقاط في هذه الجولة الثانية. راح نشوفوا معكم الجولة الثالثة الجهة المقابلة. شوفوا عبد الله رضا وين راح يعطي الهدف. 7 أمتار، الجولة الثالثة راح تكون في 7 أمتار، 4-0. هذه الجولة راح تكون مولود أحمد يانيس وعليكم السلام ورحمة الله وبركاته. اغلب اللاعبين المعروفين مازالهم هنايا، ميمو بابوني وخفارجي، زباير وإسري، مثل ما راك تشوف رضا كوميري ومنمش يونس. زدنا 40 رجال نشوف جمال دغمان راهو هنا، الشيخ فريد راهو هنايا، مراد بوحاش راهو هنا، يونس بابا حسن هنا، الربيع راهو هنا، اغلب اللاعبين راهو هنايا. نعم اخويا رابح ميمو ربح. سيد احمد، سيد احمد، سيد احمد، كورتك حبست يا سيد احمد، راهي هنا. ونشوفوا منور اول تسديده ليه في هذه الجولة الثالثة. منور يا منور يا منور، très bien tiré bravo، ولكن غير محظوظ منور، غير كره بكره. الهدف تحرك الان، راهو في مسافة حوالي 9 امتار. تريبي برك جينيك صح. رشيد بن قويدر وعليكم السلام ورحمة الله. الأخ أيوب رانا في باب حسن، مولود أحمد يانيس وفيك يبارك. راي هنا كورتك أيضا زايدة شوية. وفيك يبارك الله عمي جمال. وسيد احمد ما ربحش بكورتو الثانية. الاخ ايوب راني نقول لك رانا في كرطاله باب حسن، ملعب الكره الحديدية الجديد كرطاله باب حسن. يونس واخر كرتين كبيرة، يونس يا يونس راحت للوقت، راحت للوقت. يونس الثانية والاخيرة راحت للوقت. ما لعبتش مليح هنا يا يونس. Très bien joué، bravo bravo. اخر كرتين في هذه الجولة عند عمر منمش. عمر تخبى داخل قش. عمر يا عمر يا عمر يا عمر يا عمر، الله اعلم زاد، الله اعلم زاد. لا مزية الاخ ايوب من دبلن وعليكم السلام ورحمة الله وبركاته، مرحبا بك معنا. اذا 3 نقاط في الارض. عمر من اجل اضافه الرابعة، عمر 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 زادوا 4 نقاط في هذه الجولة الثالثة. النتيجة 8-0. الاخ ايوب لا لا، la finale demi-finale ولا finale غدوه ان شاء الله. يخلوا ال demi يخلوا نصف النهائي والنهائي الغدوه ان شاء الله. راح نشينيكم هنا شوية خاوتي. يا الاخ ايوب يكفي انك تكتب تعليق واحد نقراه نرد عليك خويا. الله يحفظك ايوب برصا. وراحت للواد كورتك يا عيوني. ايوب برصا مشكور على كتابة النتيجة. راح نشوفوا يونس في اول تأشيرة في هذه الجولة الرابعة، مسافة اللعبة 8 أمتار. يو يا سيد أحمد كورتك بعيدة. برافو عيوني برافو. امين عثمان وعليكم السلام ورحمة الله، مرحبا بك معنا خويا امين. سيد احمد، يا سيد احمد، يا سيد احمد، très bien joué، bravo bravo bravo، هذاك ثلاث مرات وقتو تلتصق بالهدف. عميمر لا لا خويا راهم يلعبوا في ال 16e. عمر منمش très bien tiré، عمر يغير كرة بكرة. عمر زاكي كوز بابون يلعب وربح وراهو يستنى. كورتك قصيرة يا يونس، خلى لهم نقطتين الله أعلم. يونس في أول تأشيرة في هذه الجولة الرابعة، كورته قصيرة الله أعلم، خلى لهم نقطتين في الأرض. ميد بو آمين وإياك. ميمر الله يعزك، بارك الله فيك يونس. ربحت ما ربحتش الله أعلم. آمين دوبلين وعليكم السلام ورحمة الله. كاين الريح خويا آمين، ويا حبيبي كاين الريح. هذا زين فؤاد الله علمي علمه، شفتو هنايا بصح واش دار الشيخ فؤاد ما على باليش، شكون نسقسي ما على باليش. راني حاب نسقسي الشيخ فؤاد واش دار، ما لقيت شكون. سلام، واش راك؟ لاباس بخير؟ نعمه الحمد لله. يا يونس الشيخ فؤاد واش دار؟ ربحوا طلعوا للفوق. هاو سيد احمد عطانا المعلومة، الشيخ فؤاد ربح وطلع ال boulodrome باب حسن في وسط المدينة. هنا تلعب deux parties تربحهم تطلع للفوق. حضور جماهيري غفير غفير جدا، يعني كل الجمهور الحاضر هنا في كرطالة في متابعة هذه المباراة، بما أنه أغلب المباريات الأخرى انتهت، فتقريبا كل المتفرجين في متابعة هذه المباراة. يونس دويرة منور، سيد أحمد ضد رضا قوميري وعمر منمش وعيوني. اي واحد مخرجها. ايوه ها يا ميمو، ها يا ميمو، ها يا ميمو، ها يا الاربيع، ها يا ميمو. عبد سامر وعليكم السلام ورحمة الله، مرحبا بكم بناس باتنا، ونحييكم نحييو ناس باتنا. رابح سيكو، نعم كاين مباراة ولا مباراتين، ولكن في ملعب باب حسن في وسط المدينة. هنا في هذا الملعب آخر مباراة. داليا chance ويحياوي كمال تاع الغاية، الله أعلم شفتو البارح يلعب ولا ما خفتش، الله أعلم الله أعلم، اليوم ما شفتوش. أحمد يحيوش وعليكم السلام ورحمة الله وبركاته. سيفينو باوليتو فاتني تعليقك. أحمد يحيوش بوعلام لعب وربح والله أعلم، يروح باب حسن الفوق، ملعب باب حسن. سيد احمد راهو يقول لنا، سيد احمد بوشنافه فؤاد راهو يلعب ضد مبولحي وحميد بوشعير هو اللي داير له ال live. Bravo، très bien joué، très bien joué. منور عنده نقطتين في الارض. هيا خالي عمر، هيا الشباب، هيا بابا هيا. عمر منمش وثاني تسديده. عمر يركز، عمر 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 من الشعر، يا سمرها، غير موفق في ثاني تسديده. من دوبلين رانا في باب حسن كرطالة، على بعد حوالي كيلومترين أو 3 على وسط مدينة باب حسن. وفيك يبارك الله الأخ أحمد. ليس تطير وليس شيء آخر، ولكن دائما أنا نقول لصحاب les boules l'accroche في ال huit واعرة، في 8 كي تلحق 8 فيها l'accroche، يا حبس الحساب. سيفينو ما نقولوش فارق في المستوى، ولكن كاين بعض اللاعبين لازم لهم وقت باش يدخلوا في اللعب ويسخنوا. رضا بوميري راح يسدد، رضا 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 وياخذ كامل وقته. أبا زين فؤاد ربح زوج كرات وراهو الفوق وراهو يلعب دوكا ضد ويا رضا بيان ضربه بزايده. راهو يلعب ضد من دوك نقول لك، ضد مبولحي. الاخ اللي سقساني على كرطالة راني نقول لك على بعد كيلومترين فقط على وسط مدينة باب حسن، يعني احنا في طرف مدينة باب حسن. امين دوبلين، oui حبيبي bien sûr كي طيح لك في ال tirette تحسب. رضا قوميري كورتك راحت عندهم نقطتين في الارض. هنا الله اعلم يونس عنده un tir pour trois. امين دوبلين، نرجعوا للتعليق تاع خونا امين دوبلين. في وسط اللعب وتكون داخل الملعب وطيح لك الكره من يدك فاكيد تعتبر لعبه، حتى وكي تطيح على بعد 5 سنتيمتر على دائرة اللاعب. سفيان بوعلام، بوعلام مازالوش هذا بوعلام، ربح مباراتين الله اعلم. المباراة الاولى حاضر، الثانية والمواصله راح تكون في ملعب باب حسن. اذا عنده un tir pour trois هنا يونس، عفوا منور، خرجها 3 يدير carreau 4، خرجها 3 نقاط. 3 points يونس. نشوف معاكم الجولة الخامسة داخل ال cercle الله أعلم، donc مازال ما خرجت من ال cercle يعني ما تكونش لعبة. 8 أمتار والنتيجة 8-3. خويا أيوب بارصا. محمد رفيق مدني وعليكم السلام ورحمة الله وبركاته. سفيان مهدي مرحبا بك معنا خويا سفيان، برافو سيد أحمد. ورحمة الله وبركاته. bravo bravo عيوني بالثانية يربح. لا لا، ما تخلصش اليوم خويا محمد، يخلوا النصف النهائي والنهائي الغدوه ان شاء الله. اليوم يلعبوا حتى للربع النهائي، يكملوا الربع النهائي. محمد رفيق مداني، راني كاتب بالعنوان، هذا دور 16. منور تقصيرة وجانبية يا منور، غير موفق في أول تسديدة. فاتح عثمان، عاش من شافك وعاش من سمع صوتك. وعليكم السلام ورحمة الله وبركاته، توحشناك يا خويا فاتح. يونس في ثاني تأشيرة، يونس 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 دار carreau، سدد وكأنه سدد ولم يؤشر، رفدها طاحت فوق كرة تاع يوني. برافو رضا قوميري، اطلع فوق الهدف وحبس. طلعت فوق ال bouchon يا رضا، هذه شعره وتحبس من فوق. غير موفق، منور في ثاني تسديده. محمد ضيف الله وفيك يبارك الله. هذه اخر مباراة هنا في الملعب هذا، يعني كل المباريات راح تجرى بعد صلاة المغرب الى غاية بعد العشاء في باب حسن. bravo bravo يونس، ولكن الكرة ما خرجتش هنا، راح يباشروا تسديد ثلاثية الكوميري. مرحبا بك معنا حبيبي. هذا مراد بوعلام راهو في باب حسن، يطلع للفوق. عمر برافو، 3 نقاط في الارض. عمر برافو. سيفينو باوليتو، اكيد فهمتك فهمتك. كاين لاعبين نعتبروهم لاعبين نخبة، وكاين لاعبين ممتازين، وكاين لاعبين جيدين. يونس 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 ربح اخر كرة هنايا. عمر يغير كرة بكرة تنتهي المباراة. يا عمر هيا الشباب هيا. عمر هنايا في مسافة حوالي 9 أمتار يغير كرة بكرة. عمر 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 pas droit يا عمر، كرة قصيرة قصيرة وليس pas droit، ما نقولوش pas droit، bien droit ولكن قصيرة. سيفينو اكيد اكيد الخبرة تلعب دور. رضا قوميري، رضا رضا يا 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 يضيعوا فرصة فرصة للهروب في النتيجة. شحال؟ 1 point 2 points، 1 point، نقطة كانت عندهم، خرجوا وضيعوها هنا ثلاثية القوميري. حسين بالحال بلا مزية حبيبي، وبارك الله فيكم، مشكور على الدعاء. إذا النقطة 9 مقابل 3. الجولة السادسة راح تكون في مسافة 6 أمتار ونصف. يوني أول تبشيرة. عيوني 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 ناقصة يا عيوني. 9 حبيبي صحة لاباس؟ نعم الحمد لله، كاين البرد شوية. برافو برافو. حوالي 7 أمتار يتجاوز 6 أمتار ونصف بقليل. نشوفوا عمر منمش وأول تسديدة. عمر يركز، عمر يسدد، برافو عمر يغير ويصنع الفارق. عمر كورتك يا سيد احمد، راحت كورتك يا سيد احمد. حديدي نسيم ان شاء الله يبلغ اسلامك، ولكن ليس الان في وسط المباراة في اللعب. اسكندر وعليكم السلام ورحمة الله وبركاته، وفيك يبارك الله. حبيبي لاباس. إذن تغيير في المناصب، منور في التدشير ويونس في التسديد. كورتك قصيرة يا منور، وراح يباشر التسديد ما يخرجوش خارج الأرض، عندهم deux points par terre. يونس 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 très bien tiré يا يونس، وكورتو راهي هنا يونس ما خرجتش. بلال الزرقاء، اسكندر عيوني، ثاني تأشيرة عيوني يا عيوني يا عيوني، très bien joué bravo. بدون أدنى شك يونس راح يسدد. يونس يا يونس يا يونس très bien tiré للمرة الثانية تواليا، يغير كرة بكرة، كلتا كرتين رمانا داخل الملعب ما خرجوش. يربح هنايا محتم عليه منور انه يسدد ما يخليلهمش الخرجه. منور يا منور يا منور يا منور، très bien tiré. عندكم un point في الارض دايما. اخر كرة عند رضا قميري في هذه الجولة، راح يلعب كرة عيوني. نقطة واحدة، 10 مقابل 3، وراح نشوفوا معاكم الجولة السابعة الآن. المرة الثانية تواليا تكون عندنا شوفوا يونس فاروق فاتح وناس دلس. وعليكم السلام ورحمة الله، مرحبا بك معنا خويا. سيفينو ما رانيش داير الميكروفون اصلا. ايوب بارسا دائما وابدا مشكور، كورتك قصيرة يا عيوني. الجولة السابعة راح تكون في مسافة 7 أمتار ونصف. سيد أحمد أول تأشيرة. يو برافو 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 يا سيد أحمد. عمر منمش وأول تسديدة. الأخ اللي سألني على بوعلام، فاتني تعليق تاعك. بوعلام راهو تأهل، très bien tiré bien tiré خرجها. بابوني تأهل وزباير تأهل، واللعب يتواصل في ملعب الكرة الحديدية في باب حسن. Très bien joué سيد أحمد للمرة الثانية تواليا، هذه الجولة 2-2 سيد أحمد. برافو عمر برافو. مباشرة التسديد. يونس، يونس قصيرة يا يونس، bien droit ولكن قصيرة. عندهم كرة سيد أحمد راهي هنا ما خرجتش، ولهذا قرروا التسديد. راهي هنا كرة سيد أحمد ما خرجتش. برد برد برد، وكأننا في فصل الشتاء، ورياح شديدة قوية نوعا ما، ليس كثيرا ولكن قوية نوعا ما. ريح وبرد يا خوتي، وكورتك قصيرة يا منور. يونس يسدد وراح يواصل التسديد، أخفق في التسديدة الأولى، شوفوا في الثانية. يونس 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 يا يونس يا يونس، جانبية المسافة هي ولكن جانبية. آخر كرة عند منور، واش راح يدير فيها؟ رضا قويري كرتين وعيوني كرة. النتيجة 10-3، الجولة السابعة. منور راح يضرب، منور برافو منور، ولكن هنا هاي عاودت ولات لهم الخرجة مرة واحدة أخرى. ثلاثية قويري. كريم حليمي وعليكم السلام ورحمة الله وبركاته. شفيع منوي خويا محمد شفيع، مرحبا بك معنا وعليكم السلام ورحمة الله. والله في نعمة، الله يعزك الله يحفظك الأخ محمد شفيع، هنا الصدوق بجاية، هنا الصدوق بصفة خاصة وناس بجاية بصفة عامة، نحييكم. رضا قوميري، شعل الضوء يا رضا، شعل الضوء، ويضيف النقطة رقم 12. رضا يزيد النقطة هذه يكمل وتنتهي المباراة مع أذن المغرب. إذا زاد رضا هذه النقطة، رضا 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 يا رضا، كادت تخرج وتروح للواد يا رضا، وتنتهي المباراة في جولتها السابعة ومع أذن المغرب بنتيجة 13-3، والملتقى في بولودروم باب حسن بعد صلاة المغرب. إخواني السلام عليكم ورحمة الله وبركاته. أشهد أن لا